يلا ابن القحبة المهيب الدير ابن القحباوية نازل كس اختك النسخة الاصلية. انا عمك صاروخ الدير بالمحافظة اسمي مسوي عنصرية. اخت المهيب الدير خاضعة بين يدي، اضرب كس امك اطبل عليها بالدمام، اصمخ كس اختك من الرق للامان. اخ القحبة المهيب الدير ابن القحباوية، انت فرخ وين جاي اطلب كس اختك التحدية. ابن القحبة يا مهيب ارب كس اختك اغضب عليها غضب الدين، اني امك واحط بكس اختك وانت فرخ وتلميذ. يلا ابن القحبة المهيب الدير ابن القحباوية، اصلك النابت اختك بالمناطق السورية، انت اخو شرموطة من ضربات ايري وين شاردية. انيج امك ويا فرخ اصلك كس امك بتشرخ، ابن القحبة حط بكس امك المدح. ابن القحباوية الاجل خواتك افجر بين القنابل الصوتية. انا عمك صاروخ الديري بالمحافظات اسمي مسوي عنصرية، اكبر محافظة شق عليها لندقت بيا. اخذ قحبة انت طيز وحدث ايه كس امك اليوم لبت يا ابن القحبة. يلا ابن الهش يقرنا حد انيك امك احط بكس امك الدحم ابن قرب انه الدبب.